ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيە سۆزلەشتىن ئەۋۋەل، ئەسسالامۇئەلەيكۇم، دوستۇم ئابدۇرېشىت ھاجىم. ئىنكاسىڭىزنى تاپشۇرۇپ ئالدىم، رەھمەت. دوستلار بىلەن ئالاقىدە بولۇپ تۇرۇڭ ۋە دوستلارغا سالام ئېيتىڭ. سالامەتلىكىڭىزگە ئاللا يار بولسۇن. ئىككىنچى، تۇران ئەپەندىم، سىز بىر كىتابنىڭ گېپىنى قىلغان ئىكەنسىز. تېلېفون نومۇرىڭىزنى ئالالىسام، مەن سىزنى بىر يىگىت بىلەن تونۇشتۇرۇپ قوياي. شۇ يىگىت سىزگە نورۋېگىيەدىن ياكى تۈركىيەدىن ئەۋەتىپ بېرىشى مۇمكىن. بۇ سۆزلىرىم تۈگىدى. ئەمدىلىكتىكى بۈگۈن سۆزلەيدىغان سۆزىمىز ھازىر ئوتتۇرىغا چىققان گوۋىڭگوي ئەپەندىنىڭ ئىشى، بىر تەرەپتىن تەرەققىي قىلىۋاتىدۇ ھازىر خىتاي جامائەتچىلىكى ئارىسىدا. بىر تەرەپتىن بىر سوئال قويۇۋاتىدۇ مەنتەقە جەھەتتە. بەزىلەر سوئال قويۇۋاتىدۇ، مەنتەقىسىز دەۋاتىدۇ. شۇنداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ كىشى ھازىر ئوتتۇرىغا چىقىپ قالدى. شۇڭا بۇ نۆۋەتتە جۇڭگونىڭ ئىچكى قىسمى، يا كومپارتىيەنىڭ ئىچكى قىسمىدىكى ئىشلار بولغاچقا، بىزمۇ ئېتىبارىمىزنى ئاغدۇردۇق. بۈگۈنكى لېكسىيەمىز مۇنداق، ماۋزۇسى مۇنداق. گوۋىڭگوينىڭ سۆزىدە، سۆزىچە بولغاندا، ۋاڭ چىشەن ئاللىقاچان رەئىس شى جىنپىڭنى تاختا بېشىغا ئېلىپ قويغان. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. گوۋىڭگوي كومپارتىيەنىڭ ئىچكى قىسمىدىكى چىرىكلىشىش، خىيانەتچىلىكنى داۋاملىق پاش قىلىۋاتىدۇ. ئىچكى تاشقى جەھەتتە تەۋرەش ھاسىل قىلغاندىن كېيىن، كومپارتىيەنىڭ ئىچكى قىسمىدا ئالاقزادىچىلىك پەيدا بولدى. نۆۋەتتە گوۋىڭگوي ئاشكارىلاپ مۇنداق كۆرسەتتى. ئۇنىڭ داليەندە قولغا ئېلىنغان ئائىلە تاۋابىئاتلىرى ئارقا-ئارقىدىن تۈرمىدىن قويۇپ بېرىلگەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ كومپارتىيەنى پاش قىلىش پائالىيىتىنى 3 ھەپتە توختىتىدىغان بولدى. نەتىجىگە قاراپ باقىدىغان بولدى. گوۋىڭگوي مۇنداق كۆرسەتتى. خەلقئارا ئاخبارات ئېلان قىلىشقا تەييارلىق قىلىۋاتىمەن. 6-ئاينىڭ 4-كۈنىنىڭ ئالدى كەينىدە ئۆتكۈزىمەن. چەت ئەلدە تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى. گوۋىڭگوي ماتېرىيال پاش قىلىش مەقسىتىم جېنىمنى ساقلاپ قېلىش، پۇلۇمنى ساقلاپ قېلىش ۋە ئۆچ ئېلىش ئۈچۈندۇر. ھەرگىزمۇ كومپارتىيە ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش ئۈچۈن ئەمەس. ئۈستەل ئۈستىدە ماتېرىيال پاش قىلسام، ئۈستەل ئاستىدا بېيجىڭ بىلەن سودىلىشىش، بۇ نورمال ھادىسىدۇر. پەقەت بېيجىڭ يول قويىدىغان بولسىلا، مۇۋاپىق ۋاقىتتا توختايمەن. گوۋىڭگوي ماتېرىيال پاش قىلىپ مۇنداق شەرھلىدى: پەقەت خىيانەتچىلەرگە قارشى تۇرىمەن، پادىشاھقا قارشى تۇرمايمەن. دائىرىلەرنىڭ چۈشۈۋالىدىغان پەلەمپىيىنى قالدۇرىمەن. بۇ گوۋىڭگوينىڭ سۆزى، پاش قىلىش ماتېرىيالدا سۆزلەۋاتقان سۆزى. ئالدىنقى كۈنى گوۋىڭگوي تىۋىتتېردا فىلىم قويۇپ بېرىپ، كومپارتىيەنىڭ يۇقىرى قاتلىمىنى يەنە بىر قېتىم پارچىلاپ، بۇ قېتىم ۋاڭ چىشەن، چۈەن جىڭخۇا، مېڭ جەنجۇ قاتارلىقلارنىڭ خىيانەتچىلىك، سەتچىلىكىنى پاش قىلىدىغانلىقىنى قايتا تەكىتلىدى. چۈنكى ئۇ كىشىلەر رەئىس شى جىنپىڭنى قۇرۇق رامكىغا ئايلاندۇرۇپ قويدى. ئىشنىڭ بۇ دەرىجىگە يەتكەنلىكىنى، رەئىس شى جىنپىڭ تاشقىرىدىكى سادالارنى ئاڭلىماي، ھەقىقىي ئەھۋاللارنى بىلمىگەنلىكتىن شۇنداق روي بەردى دەپ كۆرسەتتى گوۋىڭگوي. گوۋىڭگوي سۆز ئىچىدە سۆز قالدۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: ماتېرىيال پاش قىلىشنى 3 ھەپتە توختاتقان مەزگىلدە خەلقئارا ئاخبارات ئېلان قىلىشقا تەييارلىق قىلىمەن. تېخىمۇ تەۋرىنىش ھاسىل قىلىدىغان پاكىتلىق ماتېرىياللار بار. سىلەر ئويلاپ يەتمىگەن مەزمۇنلار بار. ئاخبارات ئېلان قىلىش 6-ئاينىڭ 4-كۈنى ئېلىپ بېرىلىدۇ. ئۈلگۈرەلمىسەم، كەينىگە سۈرۈشۈم مۇمكىن، دەيدۇ گوۋىڭگوي.